روہی، چولستان، ڈیزرٹ، ریگستان کوں ٻہوں خوشی ہے کہ پاکستان بہاولپور آرٹ کونسل دے ڈائریکٹر صاحب، آفیسر صاحب، اے ڈویژن بہاولپور دے کمشنر صاحب جناب آصف اقبال چوہدری صاحب، انہیں سارے فنکاریں کوں روہی دے کٹھے کر تے ہک محفل بݨائی ہے۔ میں آکھینداں کہ میکوں 30 سال ریڈیو پاکستان تے ڳاندے ہوئے تھی ڳئے آرٹ کونسل اچ۔ اڄ دی جیڑھی رونق ہے، میں آکھیساں اے زندگی بھر حیاتی یاد رہسی۔ قابل احترام محترم جناب ذکاء اللہ صاحب، آفیسر صاحب بہاولپور آرٹ کونسل دے، اعزاز صاحب، ایں ساݙے کمشنر صاحب جناب آصف اقبال چوہدری صاحب دا تہہ دل نال شکریہ ادا کریساں، سارے دوستیں سڄݨیں دا۔ میں جناب عارف ملنگانی صاحب دا، انہاں دا جیڑھی واہ واہ ہے، واہ واہ ہے نا، اے ہمیشہ قائم تے دائم رہسی۔ انشاءاللہ لفظ وی چنڳا ہے، ایویں سارے رل کے سوہݨیاں ڳالھیں کیتن، کرشن لال، ایویں رل کے آکھو چا واہ واہ۔ اپݨے بچے دا یار، کوئی چنڳی ڳالھ تے اساں واہ واہ آکھی ݙیندے، ولا آکھو ہک دفعہ واہ واہ۔ ہݨ اتنا واہ واہ آکھو کہ قلعہ ڈیراور تک آواز ونڄݨی چاہیدی ہے، واہ واہ۔ ٹھراں، ٹھراں۔ اڄ دا رنگ، روہی دا رنگ، اڄ کوں وک جڳایا۔ سائیں سلام تھیوے کمشنر صاحب کوں، سارے افسراں کوں، مولا کرے جے ایجھے رونقاں ٻیا لاؤ تے سارے فنکار دلوں دعا کریسن تے ہمیشہ خوشیاں منا تے رونقاں لیسن۔